آسمان بار امانت نتوانست کشید، قرعه فال به نام من دیوانه زدن. همراهان گرامی، درود و سرود. آرزو دارم که هستی و مستی همیشه یارتان باشه. در کوچه ها و پس کوچه های خاطرانگیز و رازآلود تاشکند گپایی است که ما و شما اصلا خبر نداریم. خود ضرور نیست که آدم از همه گپ هم خبر داشته باشه، اما از یک گپ بسیار زیاد مهم من میخوام که در برنامه شما را با خبر بسازم. یک گپ بسیار زیاد جالب. شما در مورد دنبه حتما تحقیقات کردین که میگه دنبه روغنی است که کلسترول نداره. بعضیا میگه که دنبه فشار بلند میکنه، دنبه حیوانی بسیار ضرر داره، دنبه بسیار چاق میکنه. اما در ازبکستان از دنبه بسیار زیاد استفاده میشه، کاربرد بسیار زیاد داره. در غذاهای مختلف اینا دنبه مندازن. بر اولین بار در این برنامه شما را به یک جای بسیار جالب دعوت میکنم، در کوچه های رازآلود شهر تاشکند، در یک خانواده که یک خانواده دست به یک ابتکار بسیار زیاد جالب زده. همین دنبه را شما میفهمین که یک کمک خامبوی میته، کریه المنظر است و بعض وقتا خوش آدم نمیآید، اما اینا دست به یک ابتکار بسیار جذاب و جالب زدن. دنبه را قسم ساختن که دنبه را شور ساختن، دنبه را تند ساختن، دنبه را شیرین ساختن و در این حال دنبه را بیبوی ساختن و از دنبه کریم ساختن، کریم ضد پروستات. خب من در این مورد زیاد گپ نمیزنم، همراه با شما به مو خانواده میریم در مو جایی که دست به ابتکار بسیار جذاب و جالب زده. باقی مانده قصه ها و معلومات ها را خود از برنامه میته. در برنامه جای نریم، با ما باشین. خب همراهان گرامی، در جای آمدیم که در مورد اسرار دنبه و ما شما معلومات میته. فقط باش تا اوز تنشتری. Assalomu alaykum. Meni ismim Asadbek. Toshkent shahrida, O'zbekiston hududida, Toshkent shahrida tug'ilganman. Aynan dehqonlar oilasida dehqonchilik bilan shug'ullanishgan. Endi bu narsani dumbaga 2 yil davomida har doim ozgina-ozginadan dumba olib kelib, tayyorlab retsept chiqarish harakat qilingan. Oxiri keyin chiqadigan paytida 5 xil retsept chiqardim, o'zimga yoqqan. Atrofimda do'stlarimga, qarindoshlarimga ko'pchilik yedirib ko'rdim. O'shaning ichida eng ko'p ovoz yiqqani aynan hozirgi retseptim bo'ldi. Eng ko'pchilik yoqqan, yoshlarga ham, yosh kattalarga ham. خب همراهان گرامی، میگه که ما در یک خانواده دهقان تولد شده، نامش اسدبیک است. 2 سال تمام روی رسپتش تحقیقات کرده، بالاخره به این نتیجه رسیده که دنبه را از حالت بدمزه بودن یک کمک بویناک بودنش بکشه و به این شکل حاضر مشروع سیلر تayyorlagan دنبه tayyor yesa bo'ladimi? Tayyor pishgan. Biz buni 3ta pishirish etapidan o'tkazganmiz. Dudlash, qaynatish, o'sha tayyor ichlarigacha pishgan. Shuni kesasiz, nonga kesib bemalol yeyverasiz. این دنبه مثل ساسوچواری تیار است. میگه 3 مرحله عبور میکنه. اول ایره میجوشانن، بعد از باز ایره کدام دود مخصوص میزنن، بعد از باز مساله مخصوص. یعنی به این معنی است که شما دنبه را فقط میبرین و نوش جان میکنین. بو دولینی ضرری yo'qmi? من پرسان کردم برای فشار ضرر نداره. Davleniga, sahriga o'zi asli zarar yo'q, lekin buni yosh katta odam, harakati kam odam, semiz odam agarda ko'p yeb qo'ysa, harakat kam qilsa, bu qonni qizdiradigan narsa. Qon qizigandan keyin baribir davleni qisman oshadi. Agar harakat qilmasa, buni yegandan keyin harakat qilaversa, davleniga ta'siri yo'q. خب میگه وقتی که دنبه را که شما میخورین باید حرکت داشته باشین. در غیر صورت اگر بخورین و جای به جای چارپلاق خود پرتین، طبیعی است که فشار بلند میبره. خب dumbadan nima mahsulotlar bor hozir sizlarda? Dumbadan boshqa deyapsizmi? Yo, dumbani o'zidan tayyorlanadigan. Dumbani o'zidan hozirda 2 xil mahsulotimiz bor. 3-chi mahsulotimiz yaqindan sotuvga chiqdi. Dumba, dudlangan dumba, bu o'z nom bilan yeyiladigani, bundan boshqa tayyorlanadigan maz bor. Aynan qo'chqor dumbasidan tayyorlanadigan. Erkaklik quvvatini oshiradigan, shamollashlarga juda ham foyda. Asosan shu kichkinalarga, yosh kattalarga ham, siydi yo'lni usholmaydiganlarga ham juda ham foydali narsa. Bu mas hidi ham dumban hididagi неприятный bo'lmaydi, sassiq bo'lmaydi, hidi приятный bo'ladi, yoqimli bo'ladi. Bu tanaga massaj qilib suriladi, yengil massaj qilib.
همراهان گرامی، بر من بسیار زیاد جالب است برای اولین بار دنبه را ساختن که کسایی که مشکلات جنسی داره یا توانایی جنسیشان اگر کمک ضعیف است میگه برای اون مردا استفاده میشه و حتی خانمایی که قبل از ولادت معمولا طفلشان متاسفانه از بین میره یا نمیتونه نگه کنه رحمشان از اون جلوگیری میکنه طفلشان پایین میگه نمیغلطه، یعنی ضایع نمیشه طفلشان. و همچنان مونگا نمانم ساگانسیز ما میخوام در مورد ترکیبش پرسان کنم. Buni aynan qo'chqor dumbasi, pishgan qo'chqor dumbasi, ekilgan chesnok, piyoz, solinadigan narsalar, yod, yana ikkita narsa bor, uni ayta olmayman. Chunki bu narsa faqat o'zimizda sotuvda, boshqa hech kimda sotuvda yo'q. به خاطر از اینکه میگه من 2 راز دیگه زیرا بر شما گفته نمیتونم، میگه که دایی ما پیاز انداختیم در ترکیبش، سیر، پیاز و همچنان یود یک گیاه مخصوص است. Tabiiy immunitetni oshiradigan, erkaklik quvvatini oshiradigan mahsulot qo'shilgan. و 2 رقم مواد دیگه من انداختیم، میگه او یک راز است که من نمیتونم اما راز محصولات بر شما بگویم. بو تشقرلان سرلدمه؟ Tashqaridan tanaga, avratga suriladi, tashqaridan kimyoviy hech narsasi yo'q, hammasi tabiiy narsa. همگی 100% طبیعی است، اما بیشتر ترکیبش از دنبه گوسپند است و ناگفته نباید گذاشت که این به خاطر مصرف خارجی است، ضد پروستات است. کسایی که میخواهند که توانایی جنسیشان بالا بره، خانمایی که میخواین خدای نخواست از اولادشان ضایع نشه و طفلایی که ادرار خود نگاه کردن نمیتونه، از این کریم سبب شده نیست، از این کریم به خاطر مصرف خارجی است. 100% نتیجه bergan. Men o'zimda bergan. Klientlaringiz nima deydi, rozimi? Klientlarim bu yaqindan sotuvga chiqardi. Buni surayotganlar, hozir men misol uchun ko'plar ishda oyog'idan zax o'tadi, oyog'idan ham surishadi, foydasini aytishadi. Haqiqatda foydasi bor dedi. Bu oyoq og'riqqa ham yaxshi. Ha, bu shamollash, qatizida bor, shamollash. Aynan shu joyga suriladi bu. Faqat buni surilishi kechqurun uxlashdan oldin yengil massaj qilib suriladi. Yengilroq narsa o'rab qo'yiladi, material. Salafan o'ralmaydi, chunki kuchlilik qilib ketsa yurak ko'tara olmaydi. Yengilroq narsa o'rab qo'yiladi bu narsa. خب شکل استعمال از این قسم بوده که از طرف شاپی را استفاده میکنین یا کمک در قسمتی که شما مشکل دارین مساج میتین و بعد از یک لطه نازک اما قسمت هم میبندین به خاطر از که هوا میگه داخل نشه، اما حرارت بدن ای را آرام آرام جذب کنه. یکی از جالبترین کریمایی است که ما برای اولین بار میبینیم، هم ضد پروستات و هم کسایی که مشکل توانایی جنسی دارن. بونو نرخ قنچه؟ 80 ming so'm. قیمت از این 80,000 سوم در حدود 6.5 دلار آمریکایی میشه. Buni surgandan keyin faqat kechqurun surgandan keyin tashqariga chiqib ketib bo'lmaydi. Chunki bu ichingizdan sekin qizdirib keladi. Agarda buni surib tashqariga sovug'iga chiqib qolsangiz, tanaga shamol tegib qolsa, unda og'riqingiz kuchayib ketadi. میگه بعد از اینکه استفاده میکنین معمولا از طرف شب استفاده میشه پیش از خواب. یا کمک اما قسمت را که استفاده میکنین گرم میه، داغ میه. در اون قسمت بعد از استفاده کریم حتما میگه شما بیرون نرین، در فضای سرد نرین، بگذارین که میگه کارهایی خود بکنه، بعد از باز میتونین که بیرون برین. اینده من او دنبه حقیقت معلومات برین بونمه. Bu mana mana shu orqamizda turgan kiloli dumbani kesib qo'yilgan varianti. Misol uchun yo'lda yuradiganlar bor, mashina haydaydiganlar bor. Bir kunlik misol uchun tushli puliga oladi. Misol uchun 35 ming so'mga oladi. Non bilan shunday yeb oladi, kechgacha to'q yuradi. Endi mana bu narsa oilaviy yeyishga yaxshi bo'lsa, bu bir kishiga ko'chada yurganda, tez ish qilayotganda yeb olishga qulay. یا میگه برای کسایی است که معمولا کار میکنه در بیرون یا فرصت کافی به خاطر ماندن در خانه را ندارن، قیمت از این 35,000 سوم است، در حدود 2 دلار و 80 سنت آمریکایی است. این قطعه شده تیار است، فقط میگیرین در بین نان میمانین، نوش جان میکنین، مثل ساسج وارز. هیچ qanaqa hidi yo'q buni. Dummani yo'q. O'zi dummani hidini yo'qotganmiz. Biz 3 ta etapdan o'tkazganmiz buni pishirish uchun. Aynan qaynatish, tuzlash va dudlash etapda. O'shanda dummani hidi qolmaydi. از 3 مرحله میگه ای عبور کرده تا به اینجا رسیده. به خاطر چی از 3 مرحله عبور کرده؟ به خاطر از که بوی دنبره اما خامبویک دنبر مکمل دیگه اینا خونسا کردن. شما میتونید که با اشتیای صافی را بخورین، نوشجان بکنین. بو فقط سلرده توپلدمه. من میخوام پرسان کنم میتونه در ازبکستان پیش از است یا boshqa joydan topiladimi؟ Bu narsa xuddi osh somsalarga o'xshab hammani o'zini retsepti bor tayyorlash.
Bu boshqa joylarda ham topiladi. Endi bu aynan o'zimni retseptim. Bunaqa mazasini, bunaqa ta'mligini boshqa joyda topolmaysiz. Hammani o'zining yo'nalishi bor. Ko'p beriladigan savol, dumba semirtiradimi deb savol berishyapti. Yo'q, dumba semirtirmaydi. Charvi yog'i semirtiradi, molli yog'i semirtiradi, otni yog'i semirtiradi, dumba yog'i semirtirmaydi. O'sha Ibn Sino bobomiz ham bu narsani o'sha Tabobat olam kitoblarida ham dumba haqida ma'lumot berib ketganlar. O'shanda ham yozilgan, dumba semirtirmaydi. این دوستای عزیز، تشویش شمام رفع شد، تشویش شمام رفع شد. دنبه هیچ وقت آدم چاق نمیکنه. حتی میگه که در کتابای طبی ابن سینا هم آمده که دنبه یک چربی کاملا بی‌ضرر است، اما از چربی های گاو و از چربی های گوساله و گاو اینزی باید پریز بکنین. خب این دنبه سه من تا نرسانه کردم نمن تله دیدیز بسیار جالب است. بر اولین بار همراهان گرامی بویلدن که ما بر اولین بار در اینجا آچارای مختلف هم میبینم. حالا بر شما معلومات میده؟ Bu 3-chi mahsulotimiz. Xudo xolasa buni o'zi Ramazonga sotuvga chiqarganmiz. Mana bugundan sotuvga chiqqan. Bu ham aynan dumbadan tayyorlanadi. Dumbani jizza qilib olib, keyin unga yong'oq qo'shiladi, yana bir ikkita narsalar qo'shiladi. Bu pasta. Bu chet elda misol uchun o'zining pastasi bor-ku. Bu o'zimizning pasta, qornni to'q tutadigan, nonga surib yeyiladigan yoqimli mahsulot. Bu endi sotuvga chiqdi bugundan. یک بوتل دیگه است. ما میخواستم در موردش معلومات پرسان کنم. برام گفت که اینمو دنبه را وقتی که میسوزانن جز دنبه است. ما و شما جز که میگیم، جزش با ترکیب ینگاخت زد، چارمغز و بعضی چیزای دیگه انداختن. شکم به نهایت سیر نگاه میکنه و خیلی قوت بخش است. خدا بخش شادروان مادرم یک وقت از این جز یا دنبه هم چه چیزا بر ما می ساخته گذشته‌های بسیار دور. مرا به یاد خاطرات دوران کودکی و دستای پرمهر مادرم بود. شاید مادرای شما هم قسم چیزا را می ساخت، پخته میکرد یا جور میکرد. حتما به یاد داشته باشین. به هر حال با ما باشین. Molni tili u delikatesi hisoblanadi, yumshoqqina. Buni hidini yo'qotganmiz. Bu tushonka. Tushonka, mol tilidan tushonka. Shunda tayyor pishgan olinadi. Shunda sovuqligida ham yeysangiz bo'ladi, lekin ozgina isitib olib yeysangiz ham bo'ladi. Yumshoqqina bo'ladi bu narsa. Yosh kattalar uchun ham, yosh kichkinalar uchun ham chaynashga ham juda ham qulay va foydali hisoblanadi. کسایی که دوست دارن زبان بازی کنن میگه از آچار زبان گاو استفاده بکنن. کاملا نرم شده، بسیار نرم و لطیف است. میگه وقتی که زیر زبانتون بانین زیاد مقاومت نمیکنه، زود او میشه. میتونین که را گرم بخورین و میتونین سرد بخورین. جالب است. Bu molli to'shidan. Bizda to'sh deb aytiladi. Molli mana shu gurt qismi to'sh deb aytiladi. Molli to'shdan tayyorlangan chunki bu ham juda ham shirali hisoblanadi. Ta'mi boshqacha oddiy go'shtga qaraganda buni ta'mi yoqimli, shirali hisoblanadi. Bu ham tushunka tayyor, shunda isitib yeyiladigan. ایام تشونکس هم آدم میتونه نام از زیرا بگوه آچار، هم میتونه بگوه یک آدم یک چیز شوروا مانند. منتها این میگه از تیلی و شش گاو است. ایام کاملا آماده و تیار است. میتونین که سرد نوش جان کنین، میتونین کمک گرم نوش جان کنین. boshqa nima mahsulotlar bu? Mana bu ko'pchilik bilgan qo'yni tilidan tushunka. Bu ham delikates hisoblanadi. Juda ham mazasi yoqimli, zo'r bo'ladi. Ko'plar hidi bor deb o'ylaydi. Biz buni hidini yo'qotganmiz, hidi bo'lmaydi. Shunda o'zini olib, yumshoqqina bo'ladi. Shu og'izda eriydigan darajada yumshoq bo'ladi bular. و بر من بسیار جالب بود. همراهان گرامی بوتل را که دست شمیال بر من نشان داد. این تشونکه یا آچار یا ساده تر بگویم آچار زبان گوسپند آماده تیار بون هم استقیسه بولد هم سوقا isitib yeyiladi. O'zi sovuq ham yeysiz bo'ladi. No ozgina isitib olsangiz yana zo'r bo'ladi. میگم ما اینا قبلا آماده ساختم. اینقدر نرم و حلیم است، مثل شیرپیره وارد به این دان آدم او میشه. آماده و تیار است. بونه من Bu quyon go'shtdan tushunka. Quyon go'shtini lahm joyidan suyagi bo'lmaydi. Bu yosh bolalarga juda ham foydali. Yosh bolalarga go'sht yedirish hozir paytda havo yaxshi emas paytida immuniteti past yosh bolalarni. Shuning uchun og'ziga yoqadigan narsani topish qiyin. Mana bu narsa juda ko'p yosh bolalarni og'ziga yoqadi. Chunki yoqimli bo'ladi. Xuddi tovuq go'shtiga o'xshagan, lekin tovuq go'shtidan ancha mazali, ancha quvvatli bo'ladi bu narsa. و یا از گوشت خرگوش است. این غذا مخصوص اطفال است میگه. به خاطر از اینکه مقاومت وجود اطفال
در مقابل امراض بالا بره، بهتر است که پدر مادرها از این گوشت، از گوشت خرگوشت استفاده بکنن. بون نرخ قنچه؟ 140 ming. این $11.5 بوده قیمتش. Xalades aynan molli pay qismidan tayyorlanadi. Molli paydan va pay atrofidagi go'shtlardan. Bunda suxoy go'sht yoki yog'li go'sht bo'lmaydi, aynan pay bo'ladi. Bu kollagensi ham bo'ladi, iste'mol qilinadigan. Buni go'shtlari ham bo'ladi. Nima desa bo'ladi? Ana hidi bo'lmaydi buni. Hidini yo'qotganmiz. Bu turishi 30 ming so'm narxi. ایره در ازبکستان خلادیس میگن. خلادیس به ایمان است که ما و شما کلپاچک پخته میکنیم. این پای از پای گوشت گاو و همچنان مغز است که میگه بیبوی است، هیچ بوی نمیده. این به اصطلاح امروزی ها کلوژن گفته میشه، به خاطر تراوت و زیبایی جلد بسیار زیاد مفید است. Bu aynan o'sha bizda hozirda eng ko'p ketayotgan, eng ko'p talab bo'layotgan dumba, dudulangan dumba, o'sha boyagi kesib qo'yilgan bir xil narsa. Bu narsa biz buni setkachalik, mana havo o'tadigan setkachalarga solib qo'yganmiz. Nima uchun? Shobodada bu yanada yetilib boraveradi. Buni yangisi zo'r bo'lmaydi. Buni eskisi kuchli, zo'r bo'ladi. Ba'zi endi biz Ramazonga buni odamlarga chanqab qolmasligi uchun o'zi bu sal sho'rroq bo'ladi. Tuzini pasaytirganmiz. Chunki buni ko'proq yesa to'qroq yuradi. Ancha qorinni to'q tushadigan narsa. Buni 1 kilosi qancha? 220 ming so'm. 220 ming so'm. خب همراهان گرامی، تماما مضمون ما سر اینمی خریطه مخصوص 1 کیلویی دنبه خوشبوی خوش‌طعم بود که از خاطر ما من برنامه را ساختیم. کیلوی ازی $220,000 سوم در حدود $11 ببخشین 21 نه قنچه 220 میسیم؟ قنچه دلار بلده؟ $18 بلده. Shunaqa. تقریبا $18 آمریکایی است و این برنامه رو از خاطر اینمی ما ساختیم که شما این برنامه رو ببینین. دنبه بیبوی خوش‌طعم کاملا تیاره. ساسج مانن فقط قطع میکنین، نوش جان میکنین. 1 کیلو دنبه‌دن قنچه bunaqa chiqadi؟ 1 kilo dumbadan 600-700 atrofida gram chiqadi. از 1 کیلو دنبه خام در حدود 600 یا 650 گرم انرژی ساخته میشه. یعنی دیگهش او میشه میره. به اصطلاح آمیانه مغز دنبه باقی میمونه که شما نوش جان بکنین، بر شما قوت میده. و کنیگه تخمینا necha kilo dumba keladi va qancha Bizagami? Bizda har xil keladi. Kuniga sochishimiz hozirda o'zimiz kamaytirdi, uspet qila olmayotganligimiz uchun kuniga bir 200 kilo atrofida dumba sotamiz. 150-200 kilo atrofida sotishimiz. روزانه در حدود 150 الی 200 کیلو از این دنبه تیارشان اینا میفروشن. و necha kilo dumba kuniga bozordan olasizlar, olib kelasizlar? Har xil. Biza endi o'rtacha hisoblaganda 400 kilo kuniga 300 kilo 400 kilo atrofida. در حدود 300-400 کیلو دنبه روزانه اینا از بازار خرید میکنه. در اینجا میاد در کمپانی خودشان در داخل امو بو شوت سلاده. Bu hammasi mana shu xonadonimizda tayyorlanadi. کلش در این قسمت پروسس میشه، جور میشه و بخشی که پروسس میشه و جور میشه او میگه یک راز است، شما نمیتونین اون قسمت رو تصویر بکشین. به هر حال اون قبض بزن باش لیلی میشه bizneslerin yaxshi bo'lsa. Bo'ldi. O'zi bu foydali. Asosan sovuq kunda juda ham foydali hisoblanadi. Sovuq kunda, issiq kunda, lekin bu kuchlilik qildirib ketadi odamga. Bu sovuq kunda ko'p istifoda qilinadi. Sovuq kunda iste'mol qilish shart bo'lgan narsalardan. بهتر است میگه ایرا در هوای سرد استفاده بکنین. در هوای گرم یکمک فشار شاید تا بالا کنه. به هر حال نمانه سرماق شدم sizga. چه دلدن هم کلینتلرینگ بار من میخوام پرسان کنم که اینا از خارج ازبکستان هم مشتری دارن یا نه؟ Hozircha asosan o'zimiz O'zbekistonga yetkazib beryapmiz. Lekin chet eldan, Qirg'izistondan, Tojikistondan kelib, bizdan sotib olib ketishyapti. Chet elga уже Afrikadan boshqa hamma davlatga dumbamiz yetib bordi. فقط به کشورهای افریقایی میگه ما صادرات نداشتیم. باقی مانده به کشورهای مختلف دنیا خصوصا اروپا و امریکا صادرات داریم. بیشتر کشورهای همسایه ازبکستان مثل تاجیکستان و قزاقستان و قرقیزستان میاین از اینا این دنبه لذیذ خریداری میکنن.
ularga o'zimizda chet elga yetkazib berish imkoniyatimiz yo'q, shuni aytib ketay. Chunki ular asosan o'zligisi bu yoqdan chiqartirib yuborishadi, tanishlar orqali. O'zi har doim qanaqa zakaz qilsa, shu orqali bizlarga ham mahsulot qo'shib chiqartirib yuboradi. اما از طریق پست میگه پارسل نمیشه چون مشکلات پستی کمک اینجا وجود داره. اما دست به دست میگه ما میتونیم که به کشورهای مختلف دنیا بر جایی که خواسته باشن روان بکنیم. خب همراهان گرامی، این داخل دنبه نازنین ببینین. واقعا دنبه میگه که مرا بخورین دیگه. مثل ساسج وارست، فقط پخته شده تیار، بسیار خوشبوی، خوشمزه، خوشتم. حالا من به نمایندگی از شما حتما یک مزه میکنم، میخورم که چی مزه میده. خب همراهان گرامی، یک قسمت دنبه را برای من آماده ساختم که اینا من به نمایندگی از شما نوشیجان میکنم. ببینیم که واقعا این دنبه را که اینا آماده ساختن خوشتم و خوشبوی و خوشمزه واقعا من میتونم خورده یا نمیتونم، چون ما هیچ وقت دنبه را خوش نداشتیم. بسیار خوشمزه. میگه از این توتا 4 توتا شما که صبحکی بخورین تا شب، میگه تا شب خونی تا بعد از شستا شکم شما کاملا سیر می باشه. بسیار خوشمزه، بسیار خوشتم. رحمت، این پاکت های مخصوص که دنبه در بینش قرار گرفته، من پرسان کردم گفتم چرا این پاکت ها نسبت به دیگه محصولات هم فرق میکنه. میگه این دنبه است که به خارج از ازبکستان فرستاده میشه، یعنی مشتریایشان و هنگامی که در داخل بکس میمونه لباسشان چرب نشه یا بوی نگیره، بوی خونه داره. به هر حال از او خاطر این پاکت های مخصوص ساختن تا راحت به خارج انتقال داده شود.